الشرف والكرامة. قلنا يا نسب ويا شيزر ويا قيس العرب، قل للمنايا مرحبا بقبالها، قد دق صوت الحرب ولبينا الطلب، حيا بداع الموت بشر حالها. بلغ عصم قل له قد النصر اقترب، والرضمها الشماء حمتها ابطالها. قالها. وبلغ الحوثي جبه ذي في الجعب معابر الشرفة وابو تربالها. قالها. لا هو يبى الكتبة وتخضع له كذب، من قال با يقدر على اذلالها. الرضمها الشماء عماريط الركب، باقول يا الحوثي فديت نعالها. نعالها. وبلغوا عبده يراجع ما حسب، يحسب مقاتيله ومن قتالها. احنا رجال الموت من كذب جرب، كل النحر خصمه بحد انصالها. ما دام ودعاه معروف الحسب، الشيخ ابو خالد مزيح اغلالها. شيخ المدن والباديه ذي منقلب، الشيخ واصحابه تصون اجلالها. ما نقبل الذلة ودعام الشنب، شيخ القبايل ذي تجيد افعالها. يا شيخنا الدعام جيشك منسحب، ما يقبل الفسله ولا يلجالها. دوما اسود الحرب للداعي وجب، واصغر فتى منا يقوم بشعالها. الله اكبر قلتها يا ابو لهب، الموت لامريكا وذي لامثالها. الموت لاسرائيل وسويت العجب، السنة امريكا وابو قد قالها. وانتهى الامريكا الصديق المقترب، كذبه تمشوها على عقالها. وايضا مع اسرائيل وثقت الصحب، وايران تعزفكم على موالها. هو حبنا للدين ما هو للرتب، غير الشهادة قط ما نسعى لها. سلام يا دعام ما شب اللهب، من قومك النمران هي واشبالها. سلام ما رتب وما جيشك ضرب، من نايفات الحيد يا جمالها. خبانة مخربكم ولا ينتسب، يا مجدها والعز يا خيالها. خليفة المختار ما خاف وارتهب، واولادك الستة تشيل اثقالها. تشهد لك الجوبة ومارب والزوب، وعنس والحديان وروس اموالها. سلامتكم يا رجال. الله اكبر، الله اكبر، الله اكبر.